جي جي. ته منهنجا گهر هدايت کليل آهي ٿورو. پوء تون اتي روڊ تي بيٺي ته روڊ تي ئي آهين. ته منهنجا گهر ٿورو پري آهن مونکي لائي. توکي تنهنجي گهرن ڏانهن اڃا ڏيسيان. ها. توهان جي ڳوٺ جي گاڏي باڏي ڪونهي ائين؟ ڪونهي نه اسان جي ڳوٺ جي گاڏي. هلي جيڪڏهن چوندا ته ڪٿي هتي؟ ها ڇڏي اچڻ ۾ ڏوهه ٿوري آهي. يار انسان جي ظاهري ڳالهه آهي ڇڏڻ ۾ ڏوهه آهي ته. هيڏا هيڏا ڪر. هيڏا هيڏا. ها وي وي وي. هيڏا هيڏا اڳو اڳيان اڳو. ها. هوڏا اڳيان اڳيان. هاڻ ته مون اڄ ته تنهنجي ڦٽي وئي. ها؟ ڦٽي وئي تنهنجي. پڪو؟ اچي ويا لايوس. اڙي. Oh no. لايوس. توکي ادا صبح کان وٺي موڪليا تو هي مرغو جهلي آئي آهين. ننڍڙي 5 ڪلاڪ تنهنجو انتظار ڪيو. ڪهڙو مرغو ڇا جو مرغو؟ اي هل هل خبر پئي ويندي نه. چپ. هل هل. مون غريب ڪهڙو اڄ ڏوهه ڪيو يار؟ ته ڏوهه جي خبر پوندي هل. منهنجي اها غلطي مان ان کي کڻي آيو يار مون کي کڻڻ ئي ڪونهي. هل هل. اڙي يار. هل هتي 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 ويا تو اڙي ويا تو. ٿيلو کول ٿيلو ٿيلو کول ڪڍو ٿيلو ڪڍو. هيٺ ويهه تون هيٺ ويهه. هيٺ ويهه. پئسا پئسا روئي ٿو. اهي ڇا آهي؟ ڪپڙا آهن. بس ڪپڙا آهن. ڪپڙا آهن. اي دل چيڪ ڪر هن ۾ ڇا ڇا موبائل ڪر موبائل ڪر پئسا ڪر پئسا ڪر گهما گهما جلدي جلدي جلدي. يار تو يار. هن ۾ هيء ٽوپي. ٽوپي به صحيح آ هيء ٽوپي به هينئر مون کي خبر 500-600 روپيا. ته مال دادا جي آ يار. اي ڏاڏي اي ڏاڏي جي آ ته اسان ڇا ڪريون هن ۾؟ پئسا پئسا گهٽ پئسو. تڪڙو ڪر تڪڙو. ڪڏهن اهو نه موبائل هي. يا موبائل وري مون کي ڏي. اي رڳي موبائل کي پئسا ڪٿي پئسا. اي خط چوري جو خط آ. ڪا جو خط؟ اي ڇوري جو آ ڇوڪري جو آ. پئسا ڏي پئسا ڏي. پئسا ڪڍ پئسا. جلدي ڪر نه پئسا ڏي. يار. توکي خبر ئي ڪانهي اسان هن علائقي جا وڏا گنڊا آهيون. يا. هي ڇا آهي؟ 10 روپيا آهن. اسين ننڍڙا ٻار ٿوري جيڪو خرچي پيا توکان وٺون. 300 350 روپيا هئا 310 روپيا هئا 300 روپيا. ريٽن کي اسين ڇا ڪريون؟ 310 روپيا 300 پيٽرول ڀرايا باقي 10 روپيا آيا. باقي 10 روپيا رهيا هيڏي گاڏي ۾ اچي. چورو تي ورتم يار. کيسي ۾ ماڻهو هميشه لک 2 لک 3 لک وجهي پوء ماڻهو نڪرندو آهي. 10 روپيا وجهي کيسي ۾ نڪتو آهيان. هي 10 روپين مان اسين ڇا ڪنداسين؟ صفا ڪو بکيو ئي. يار چوري ئي پوري ٿي ويندي يار. هي ٽوپي لاهي لاء مٿي مان. توکي خبر آهي اسان جو هڪڙو ڏينهن ٽوپي لاهي ڏي. تون لاهي ڏي. مون کي ڏي نه ٽوپي. ٽوپي به ٻڌي ٿو ڪري ويندي. ٿيلهي منجهه به ڪا شيء ڪونهي. ٿيلهو چيڪ ٿيلهو. اسان ڪجهه ڪونهي آئون ويو هوس يار. مال لاء گاهه به وٺڻ ويو هوس يار. گاهه گاهه. هٿ پري ڪر. هٿ پري ڪر. هٿ پري ڪر. هٿ پري ڪر. هي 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 ڇا نڪتا تو چي ڏي جان. هي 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 ڇا نڪتا. يار مڙي مذاق ۾ ڪران يار. مذاق وري اسان سان. مون کي ڪهڙي خبر يار. سٿڻ وارو کيسو يار ڪونهي سٿڻ جو ڪونهي يار. سٿڻ جو کيسو ڪونهي يار. سٿڻ جو کيسو ئي ڪونهي. کيسو چيڪ ڪر. هي ته سٿڻ کيسو. اي سلوار جو کيسو اسان ڪونهي لکايون يار. اري يار پئسا اسان ڪونهي لکارايون. يا هي ڪٿان توکي اسان چئي نه سٺي کان وڏي ماڻهو ڪو پارٽي. سٺو هٿ ڪري اچي ها. پارٽي ڪري پارٽي وڏي پارٽي. آئون وري وڃان ٿي وري ٻي ڪا پارٽي. غريب غريب يار ٻيار جا روڊ تي. ماڻهو ڪو سٺو هجي هاڻي. چپ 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 چپ. توکي خبر آهي اڄ اسان جو ڏينهن سڄو خارج ٿيندڙ هڪڙو ڏينهن اسان جو لکن جو هوندو آهي. وڏي پارٽي جهلي هي بکيو والا ڪٿان ني جهلي آئي جن ڪا شيء ڪونهي. وڃ. ماڻهو کي ڪونه کڻندو يار. وڃ ماڻهو کي هڪڙو منٽ بيهه جوتي ڏي مونکي. اي يار جوتي يار ڪنڊا لڳندا. اري هل هڪڙو منٽ بيهه. اي تون بيهه جلدي 2 منٽ. هي گنجي لاء سيارو لڳو پيو. سيارو لڳو پيو آ. هينئر ته لهي ويا پر وري سياري ۾ ڪم ايندي. ڏس ڪا اڃا شيء رهي ته ڪونه. ڪجهه به ڪونهي استاد، ڪجهه به ڪونهي. سٺا نه. اها بيٽري پئي آهي موبائل جي، ابا جو چارج ڪرائي. قميص لاء، قميص قميص لاء. ابا جو چارج ڪرائي يار. هاڻي ماڳي پوء آهي سلوار به لاهيو آهي. لاء لاء لاء. سلوار به لاهيندا. لاء لاء قميص لاء. لاء قميص. اسان کي ڏي، اسان کي قميص کپندي. تڪڙو ڪري، تڪڙو. ڪا ڪا شيء نه ڇڏندي. اسان سڄو ڏينهن انتظار ڪيو، اسان کي ماڻهو هي. تڪڙو ڪر، تڪڙو. ڇوڪري کي سمجھا ٺاهي اسان موڪليا، وڏي ڪا پارٽي کڻي اچ، هي بکيو جلي آيو. بکيو جلي آيو. وڃ وڃ وڃ. هلي هلي هلي. وڃ وڃ وڃ. تو سي قميص ري يار. اري هلي ري. هڪڙي ڳالهه ٻڌي جا. ها. ڪنهن به پوليس کي فون ڪئي يا ڪنهن به روڊ تي ڪنهن به ماڻهو کي ٻڌائي ته پوء ٻئي چڪر هن روڊ تان مچي ڏي ته تو جو خون ڪنداسين. يا سلوار بند ڪرينداسين. بس بس. هي اسان جي مهرباني توکي صحيح سلامت ڇڏي ويا، نه ته اسان قتل ڪري پوء ڇڏينداسين. ادا ادا، آنجي مهرباني يار، آنجي يا مهرباني. توکي جان پهرين تو ڪري بخشي ويندو. هل وڃ. هاڻي آئينده ائين ڪونه ڇڏينداسين. وڃ. هاڻي هل هلي. صفا ڪو بکيو هو. ويو. ها ويو. بکيو جلي آيو. هل ڪٿان، هاڻ ڳالهه ٻڌ. ها. هيء قميص رک تون. ها. هيء گنجي رکان ٿو آئون. باقي جيڪي هن کان پاڻ پئسا پئسا ڦريا نه. پئسا گهڻا آهن؟ پوء ڇوڪري ايندي پوء حساب ڪنداسين. ها. ها ته پوء هينئر رک نه. پئسا نه بابو، بکيو هو، سٺو جو نسار هو، صفا بکيو ٻاراڙي جو ڪو ڄٽ هو. نسار ته ٻي هو، نسار مون تي ڪونهي وي. الا مونکي نشو لڳو هو. نسار موبائل هڪڙي تو رکي، هڪڙي مون رکي. ها. ۽ ٻيو حساب ڪتاب هو ڇوڪري ايندي پوء ڪنداسين. چيس هل، ڪير ڏسي نه لاء. پوء هل هاڻي، هلڻ ئي هڪڙو پاسو هڪڙو تون رک. جتي پوء ويهي ڪري هڪ ڏينهن تون وجهي ٻئي ڏينهن آئون وجهندس. هل ٺيڪ آهي، ائين ڪنداسين. هل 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 هل. هيڏانهن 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 هن سائيڊ تي. هل. السلام عليڪم يا پيارا دوستو، جيئن ته ايس ايس نفيس جي پوري ٽيم جي طرفان توهان کي دل جي گهراين سان ڀلي ڪار. ۽ منهنجا پيارا دوستو، هڪڙو ميسيج توهان کي اسان ڏئي رهيا آهيون ان وڊيو جي حساب سان جيڪو وڊيو توهان جي هن اسڪرين تي توهان ڏٺو، ۽ برائي مهرباني ڪري ڪٿي به جيڪڏهن ڪا عورت اڪيلي ڏسو رستي تي ته مهرباني ڪري ان کي لفٽ نه ڏجو. مهرباني ڪري ان کي ڪڏهن به ائين اڪيلو نه کڻجو، ڇو ته اهڙا ڪئين واقعا ٿين ٿا. ان جي لاء صرف اها اسان جيڪو هڪڙو ننڍڙو ميسيج توهان تائين پهچايون پيا ۽ وڊيو ٺاهي جيڪو ته موڪليو نو ان جي ڪري ته جيئن ته اسان جا پيارا دوست جتي به ڏسندا آهن ڪا ڇوڪري وغيره چوندا آهن ته ان جي لاء ڪري هڪ رحم دل جي حساب ڪتاب سان چوندا آهن ته هن هڪ مجبوري مجبوري ۾ ڇوڪري آهي ان کي اڳتي کڻي وڃو. جيڪڏهن نه ته ڪي اهڙا به شوقين ٽائپ جا ماڻهو هوندا آهن ڪي ڇوڪري کي جيڪو ته کڻي ويندا آهن ۽ پوء اهڙا ئي معنيٰ جيڪو سين ٿيندا آهن. ان جي لاء چئون ٿا براء مهرباني ڪري ته رستي تي ڪا به اڪيلي عورت جيڪڏهن هجي ته مهرباني ڪري ان کي نه کڻجو. ۽ اسان جي ان ئي وڊيو سان گڏ اسان جي پوري ٽيم کي اجازت ڏيندا ۽ لائيڪ فالو ته يار ضرور ڪجو يار، مهرباني ڪجو. اگر اهو وڊيو توهان کي پسند اچي ته پوء لائيڪ شيئر ڪمينٽ ضرور ڪجو. ۽ فالو ڪمينٽ سڀ ڪجو يار، مهرباني ڪجو. هي اسان جو پنهنجو چينل آهي، جيئن اوهين لائيڪ فالو ڪندا جيڪا به اسان وڊيو نوان رڪارڊنگ ڪنداسين ته اسان کي يوٽيوب اسان جي يوٽيوب چينل تي توهان تائين معنيٰ وڊيو جيڪو ته پهچندا. مهرباني ڪجو لائيڪ فالو ۽ ڪمينٽ. ۽ وڊيو جيڪڏهن مزو ڏين ته پوء اسان کي ٻڌائيندا وڃو يار، اوهان جا ميسيج ئي ڪون پيا اچن، ٻڌايو ڪون ٿا، وڊيو ڏسو به ڪون ٿا. ڏسو نه ڏسو نه آئون رمون. ڪمينٽ ۾ ٻڌايو ڪمينٽ ۾ آئون خودو ٿڪائي. زياده کان زياده اسان جي چينل تي ۽ پيج تي اسان جي سپورٽ ڪندا مهرباني. ها سپورٽ ضرور ڪجا. ايس ايس نفيس. هن جو جيڪو اسان جو پيارو دوست آهي نئون اسان کي مليو آهي ۽ هن رڪارڊنگ جي حوالي سان اسان هن کي گيٽ اپ جيڪو ڏنو ليڊيز جو ماشاءالله بهترين ڪردار ڪري ٿو ۽ هن جو پنهنجو نالو توهان کي پاڻ ٻڌائيندو اسان جو پيارو ڀاء. انس سميجو. انس علي سميجو هي اسان جو پيارو دوست، آئون توهان سان گڏ رمو ۽ هي اسان جو پيارو دوست زاهد ٿهيم، هي توهان جو ڄاتل سڃاتل امام ڏنو ٽيموڙو. عرف خودو ٿڪائي. ها خدا حافظ الله حافظ. مهرباني.